الهی بنده گم کرده راهم، الهی بنده گم کرده راهم، ترحم کن بر این حالی که داریم. گرفتاریم به دام نفس غدار، سراسر غرق این دنیای مرده. درود به شما و سلام علیکم. آیا ما حق داریم کسی را شرمنده کنیم؟ چی فکر دارید؟ چی راست باشد چی دروغ باشد؟ در زندگی بسیار کارها هست که از یکی از آنها من بسیار افسوس میخورم. در حالتی هستم که میخواهم کنم اما دیگر نمیتوانم. با ما مراجعت میکنن یک ویدیو است میدیم گذار مردم پول جمع کنن، یک بیمار داریم، میگم که مرا ببخشید نه خواهید خودم هر قدری که پول دارم همین گیرید کمک من، اما من ویدیو نمیگذارم، ویدیو نمیکنم. چرا؟ اگر 100 کس پول دهد 100 فکر دارد. با عامه با مردم کار کردن بسیار دشوار است. برای چی این رو مثال آوردیم؟ دیدین در زندگی یک مدت ها چند نفر رو شرمنده کردن، راست بود دروغ بود. با ما چند دلیل ها آوردن، چند چی ها آوردن. نه پیش از اون با من گفتن که میخوایم اویدی همین چیز گپ زنید. اویدی چی گفتم؟ نفرایی که پول جمع میکنن خیریوی گفته برای بیمارها، برای بدن چی ها، حاضر بنیهایت زیاد از اینترنت بینید، بنیهایت زیاد هستند که از مردم پول جمع میکنن و یک بیمار رو نجات میدین یا یک جای دیگر رو آباد میکنن، کار دیگر. حالا خیلی زیاد است این چیز. همین گونه ویدیوها رو ما نمیگذاشتیم چون گفتیم که 100 معمای دیگر دارد. اینها پول جمع میکرده است، بعد پول خودشان میخورده است، قسم پول ها رو دیگر. من گفتم این کار رو نکنید. گفتن چرا؟ پیش از آنی که میخواهید یک کس را شرمنده کنید چند دلیل باید باشد، چند دلیل داشته باشید و شاید من نمیدونم از جهت دینی هم شاید حق نداشته باشید که بعضا چیزها رو که تو مکمل دلیل چند شاهد ها نباشد کنید. قصه رو یاد میوردیم زمانی که این کمی مطابقت هست. حضرت اگر خدا دروغ گم نکند بخشد، تنها خورده نمیتوانستند، یعنی که هر کجا که میرفتند باید با کسی همراه بشوند. روزی خواستند که خوراک خورند، کسی نبود. دیدند که یک موش سفید میگذشت و را نزد خواندند، گفتند که به یک جای خوراک میخوریم. وقتی که نان را پاره کردند گفتند که به نام خدا. شروع به نام خدا بود که مرد را گفتند که آیا نمیگویی؟ این موش سفید گفت که من به خدا باور ندارم. حضرت حیران شدند، چگونه گفت من به خدا باور ندارم؟ از این سبب گفتند مان خوراک را بیرون ازدم. بیرو. در حال ملائک را روان کرد. پروردگار گفت همین بنده را چند روزه که من رزقش را داده آمدم تو رو از نزدت راندی؟ یا اگر که فهمیدید معنی گپ را. در زندگی یک پرچم بود که چقدر گناه های شرمندگی ها داریم اما پروردگار پنهانشان میکند. پروردگار پنهانشان یا شرمنده های را میدونیم که تیار هستند که میلیون ها دیان شرمندگیشان پنهان شود. گفتم به دلیل هم باشد من این کار را نمیکردم، چون از پول بترسید دوستان. وقتی پول بر آمده بود شیطان او را بوسه کرد و در پیشانیش ماند. وقتی پول بر آمد بوسه کرد در پیشانیش ماند. به خاطر چی؟ به اون خاطر به پول تمام کار را حل میکند. اکنون او یک یاردمچی شد. همه در اول میخواست کمک کند این و آن، وقتی که پول آمد پول دید چشم را میپوشاند، انا همان جواد کارش را میکند و شاید بعد این کنن آن کنند به هر کار. اکنون اینها که این طور رفتار میکنند
من نامهایشان را نمیگیرم، اما چند دلیل و چیها آورده گفتم من این کارها را نمیکنم. اصلا این کاری شما را به مقامات مراجعت کنید. حاضر میبینیم در بعضا حالت هم هست که یک کسی همین به هیچی میگیرن، نوار میگیرن، آخر وای پهلوهاش سنجان، هر طرف دارد، موزیکی ها دارد. ما نمیتوانیم این چیزه. گفت که انا پول جمع کرد، ماشین گرفت، انا پول جمع کرد، این که انا پول جمع کرد، وای کردن هر کس. اصلا همین بلوگرها هم بسیار با یک روی سیاه داغشان کردگیان مردم. همین چیکار نکنی گپ نزنی، در حال دیروز هم یک چاره‌بینی کردن، در همون جا نام ما رو ذکر کردن، گفتن که همش برای پول میکند، همش این میکند، چیکارها نمیکند. تربیه میخوای رو مسجد رو برادرم، مسجد هدایت یافته میرود، مسجد نفر میرود که میداند. اما بازار هست که ما باید به آنها رسانیم که همسرت حرمت کن، دینت حرمت کن، وطنت حرمت کن، پدر مادرت حرمت کن. قصه های ما همش روزگاره است. اکنون ببینید اینها که این رفتار میکنن، شرمندگی این را در شبکه اینترنت براریم، دیگر مردم اعتقادش میگردد یک بیماری اصیل پیدا میشود که در حقیقت نیاز دارد به پول چیست. وقتی نوار میکنن بعد چی میگن مردم؟ اینها همش مشینیکن، اینها همش اینن. از پس بعضی انهمین ها باور داریم تماشا میکنن و میگوییم که از این کارا دست کشید برادر. ما امکان داشتیم که گذاریم همه رو شرمنده کنیم و چیز دیگر نکردیم. با خاطره که یک قصه دیگر یادم آمد. اسب سوار با اسب میرفت، ناگه دید که یک چولاق بیچاره کشال دلش سوخت. گفت بیا من به تو کمک میکنم. قصه مشهور است. از اسب پایان شد، او را کمک کرد. همین که چولاق بالای اسب بر آمد، اسب را دوزید، گرفت و دوزید. این مرد فریاد کرد، گفت که ای مرد، گفت ایست من به تو گپ دارم، اسب را من تحفت کردم. یک لحظه چند متر دوری رفت ایستاد. گفت همین واقعه را برای کسی نقل نکن. گفت اکنون بینه چرا این طور گفت؟ همین واقعه را برای کسی نقل نکن که نگویند که دیگر مرد نماند، از مردگی نماند. یعنی که بعد دیگر شما وار این چولاخا را دستش نمیگیرد، مردم میگوید اینا همش دزد هستند یا چیز دیگر. گفت همین کار را دیگر برای کسی نقل نکن، بین خودمان ماند، اما اسب را گیر. از همین چیزها که آشکار شود، دیگرها ضرر میبیند و چند تازه دیگرش باشد. مثال برای همین نفرانی که با پول سر و کار دارد، خیریوی میگوید. حضرت عمر وقتی وای تقسیم میکردن، تقسیم نمیکردن. امیرالمومنین میگفت چرا؟ میگفت که بوش مینشیند، بوش در دستم مینشیند، این از آن مردم است. وقتی پول جمع میکنید از مردم به خاطر چیزه، شما در دیسک کلوب صرفش میکنید، خواه هر چی که نباشد در راهی وای انسان ها به نیت دادن به نیتشان میرسند، اما شما دشوار است، شما عذاب میکشید. با این خاطر گفتیم پول چشم انسان را کور میکند. احتیاط باشید که به این چیزها داده نشوید. با پول سر و کار میبرید با مردم، بسیار با احتیاط باشید. این رو همچون یک پسیخولوگ و همچون یک بلاگر نمیگویم، این رو همچون میگم که با مردم در طریق رادیو زمان قریب 5-6 رادیو کار کردیم، با میلیون ها مردم گفتگوزار میکردیم. یعنی با عامه بعدا نازکی ها میگن که تو مکتب گپ خواندی، تو داناگی چی ها. آخر نه،
бо мардум бисёр сару кор будем. На камаш 5-6-7 радио кор кардем. Дар тамоми радиоҳои кишвар кор кардем. Бо мардум бисёр кор кардем ва муносибати бо мардумро хуб омӯхтем ки мардум чӣ мехоҳад ва чӣ гуна ба мардум расондан дар кор ва кадом ҳолат расондан дар кор, чӣ гуфтан дар кор, кадомро нагуфтан дар кор. инҳо бисёр аҳамияти бузург дорад. акнун охирон саволи ман барои шумо чунин аст: чӣ бояд кард? чӣ фикр доред атрофи ҳамин чизе ки масалан беморҳо рӯз аз рӯз чӣ қадар зиёд ҳастанд? баъдан наворҳоро мебинӣ беоби дида тамошо карда наметавонӣ. ман бисёр мехоҳам ҳар яки онҳоро кӯмак кунам, аммо чун гуфтем бисёр боз паҳлӯҳо дорад ки дар 2 дақиқа инсонро шарманда мекунанд. дар ҳар сурат метавонанд, чун бо пули мардум кор кардан бисёр душвор аст. чӣ кор кунанд ҳамин гуна беморҳо? ягон сайт кушода шавад? сайти боварниҳо чӣ аст? умуман фикри шумо дар ин бобат чӣ аст ки ҳамин чиз ҳам пеш баранд ки ҳар кас фаромад пул додан мегиранд, яке фиреб мекунад, дигар эътиқоди ҳама мегардад, бечора дигар ниёзмандҳо мемонанд. бисёр шудааст ки вақте ки баъзан чизҳоро рад мекунем, мегӯянд ки ту худат ҳама хеле мегирӣ, хафа мешаванд ё дар комментариҳо медонам рӯйрост дашномо медиҳанд. барои чӣ? барои муроҷиат кардан мо рад кардем. охир паҳлӯҳои баъдан чизро намефаҳманд. ман бисёр мехоҳам фаҳмонамшон, аммо хафа нашавед. аммо бидонед ки ягон паҳлӯи дигаре ҳаст ки мо шуморо рад кардем. аммо ҳар чӣ ки ба фоида буд, то ҳад буд, мо ҳамон чизро мекунем. донед, ҳар чиз ки то иҷозат ҳаст, то ҳамон рамка мегӯянд, то ҳамон чорчӯба ҳаст, то ҳамон чорчӯба ҳастем. зеро беҳтарин устод мегуфт ки ҳадис аст: кори хуб, кори хайр, амал кам бошад ҳам, аммо дур бошад. яъне ҳамин камак ҳам бошад, аммо давом кашад, идома диҳад, на оне ки як бор гӯю хомӯш бишавӣ. нуқта бас аст агар шуур аст, варна чу чароғ пеши кӯр аст. дастҷамъ бишавем ва мо ҳар кор карда метавонем. беморҳоро мебинем, вай мекунем. метавонем як бехонаро хонадор кунем. шуморо дӯст медорам. худоҳофиз. то рӯзи дигар фурсат ки шуд ҳатман ворид мешавем, боз атрофи чизе суҳбат мекунем. баъдан нафаро фикр мекунанд 2 моҳ ҳамин нишаста бояд ба ҳамаи мактубҳо ҷавоб бидем. мо ҳам зиндагӣ дорем, аз паси зиндагимон мешавем, давутози кору бор. ҳар вақт ки фурсат шуд ворид мешавем, то як лаҳза бо шумо ҳам суҳбат бишавем, бо дарди шумо ҳамроҳ бишавем. ростӣ вақте ки шуморо дӯст медорем мегӯем, ин аз қалб қабул кунед. ҳар инсонро рафтораш, кирдораш, гуфтораш муайян мекунад ки буданашро. худоҳофиз.